السلام علیکم شهروندان جمهوری ترکستان، تمام قشر جامعه شهروندی، مهاجران، مخالفان از منصبدار عادی تا منصبدار بلندپایه آزادخواه. امروز برنامه ما حساباتی ما با مردم است. حسابات میتیم من میخوانم. اگر عمود وقتی که من میخونم بعد عمود وارد میشد، بعد معاونایی که است وارد میشه. اگر چی داشته باشین حسابات میتیم میفهمونیم که چی کارو کردیم در دوام همین سال، چی نتیجه ها به نایل شدیم. همه کسا فهمانده میگذارم کجا به پیشروی هست و کجا به پیشروی نشد، یعنی که همش انالیز میکنیم. در دوام 12 ماه سال گذشته، یعنی سپری گشته 2025، حرکت سیاسی مردمی دموکراتی آمد تاجیکستان آمد زیر درمان کاغذ من توری کنم. بعد صحبت میکنیم. خب من راهبر حرکت سیاسی مردم دموکراتی تاجیکستان آمد هستم و جامعه بین المللی شهروندان جمهوری تاجیکستان، جانبداران حرکت، آبونچیان، مخالفان و تحلیلگران مستقل میرسانم که مدت فعالیت سال 2005 اقتباس ها از سیاستمداران بزرگ درباره آزادی گاه از جانب ظلمگران داده نمی شود، آن را باید مظلومان به دست آورند با راه مبارزه. مارتین لوتر کینگ: به آزادی پیشرفتی واقعی وجود داشته نمیتواند. جان اف کندی: آزادی این حق اجرای همه چیز است که آزادی دیگران را محدود نمی کند. ژان ژاک روسو: آنهایی که آماده هم برای امنیت آزادی را قربان کنند و سزاوار آزادی هستند، نه سزاوار آزادی هستند و نه امنیت. همیشه یه بار دیگه میخونم، شروع گوش کنید. آنهایی که آماده اند برای امنیت آزادی را قربان کنند نه سزاوار آزادی هستند و نه امنیت. یعنی تاجیکستان ما امنیت با برجاست و ما شکرانه میکنیم. میگه بنجامین فرانکلین: آزادی حقوقی تولد هر انسان است، نه امتیازی داده شده از جانب حکومت. یعنی که آزادی از لحظه تولد داده میشه. آزادی حالی ما نبودیم، پدر و باباهای ما نبود، کسی نبود. وقتی که جامعه دنیا را ساخت خداوند با قانون‌های آزادی ساخت، قانون‌هایی که حالی سیاست نبود، پلیتیکا نبود، چیزی نبود، آزادی بود. خداوند باید ساخت. بنابراین آزادی از بطن مادر تولد شدن پیدا می‌شود. هر جا که بی‌عدالتی وجود دارد آزادی در خطر است. نلسون: خاموشی در برابر ظلم همدستی با ظلم است. واتسال گاول: یعنی که خاموش بودن بر ضد ظلم چند آدم‌ها رو میکشن، زندانی میکنن، برق نمیدین. برق ندادن خودش یکی از اتنوسید گنوسید بمیدن. برق ندادن زمان امروزه به خودش محدود کردن دیگه. فهمیدین؟ آزادی برای مردم تاجیکستان هدف عالی باقی میماند که برای رسیدن به آن در همه سطح‌ها تلاش میکنیم. دستاوردهای حرکت سیاسی مردمی دموکراتی تاجیکستان در سال 2025: در فعالیت در پلتفرم یوتیوب کانال با فعالیت کردیم.
анализи нашрҳо ва пахшҳои зинда 24 зиндаи сиёсӣ дар бораи низоми сиёсӣ ва вазъияти тоҷикистон кардем. 7 пахши зинда бо таҳлили вазъияти кунунӣ вазъият анализ карда баромадагӣ 7 2024 22 та пахши зинда доштем нашр шуда буд ки ин нисбат ба соли гузашта 2 та пахш зиёд мебошад. ду барнома мо зиёдтар карда ҳастем. нашри видео 15 видео низоми сиёсӣ, як видео бо таҳлили амиқи вазъият. дар соли 2024 видеоролико буд ку видеоролико камтар шуда аз сабабе ки вай сол далери имомалӣ дигароро мо монда будем аз ҳисоби ҳамон бисёр шуда буд. ҳамаи ҳамон рӯзноманигорои мо роликои яъне ки кам 5 минут 10 минут кам мекунем, фақат ҳамон зиндониҳое карда будем усол. Ин 37 та буд асосан. Имсол 20 та 20 та кам шудаги карочи 16 та мо кардаги ҳастем. видеои шорт соли 2005 5 та буд, 2025 та, соли 2024 34 та буд. ва ҳам аз ҳисоби ҳамон рӯзноманигору зиндониҳо мо зиёд монда будем. бо худумои каротка карда намемонад ки одамое ки дар ҳақиқат зиндон ба шиштагӣ дар ҳақиқат азоб аст ҳама одамое мемонем. барои ҳамон ҳисоб усол бисёртар монда будем. видеои кӯтоҳ ҳамон аз 5 видео мондагӣ мо пеш 34 буд. афзоиши обуначиён карочи соли 2025 4103 та обуначӣ, 2024 3100 та. мо ягон каналое чӣ намекунем, хеле программое ки маблағ меспорӣ подписчик ҷамъ мекунад. мо ин чизои истифода намебарем, бояд ай хотир набарорем. мо ҳамон чиста ки ҳамон ҳақиқат дар ҳақиқат чанд кас сиёсат барномаҳои сиёсӣ тамошо мекунад, чанд инсон дастгирӣ мекунад, ҳамин ҳақиқата мо мемонем. яъне ки ҳаст барномаҳое ки маблағ мегузаронӣ, моҳаш ба 1000 та 10,000 та подписчик ҷамъ кардем. мо чизои истифода намебарем. танҳо платформаи стримда мо маблағ меспорем тамом. натиҷа дар соли 2025 68 видеоматериал нашр шуд ки нисбат ба соли 2024 34 адад кам, яъне ки аз ҳисоби кам будаш аз ҳисоби ҳамон барномаҳое ки чӣ кардем ку журналистою чӯшона роликошона монда будем аз ҳисоби ҳамон зиёд буд. фаъолият дар платформаи фейсбук нашр кардем мо 66 та мавод аз ҷумла мақолаҳо ва видеоматериалҳо. дар соли 2024 75 мавод нашр шуд ки ин нишон та кам аст, яъне ки бо ҳамон ҳисоби ҳамон журналистҳо меҷадам ҳамон зиндониёни сиёсӣ. фаҳмидем усол рол будем, ин сол намондем. барои он ки усол уже мондагӣ ҳаст ҳамон чиз. ё ҳамона такрор мондан омодакор иша маслиҳат кардан омодакор, ё имсол ба такрор мондан дакор бо, барои он ки мо бояд талаб кунем ку такрор кардан дар кор постоянно. нашр шуда буд. афзоиши обуначиён соли 2024 4800 буд, 2025 5200 шуд. унҷо дар мо ягон хел платформае ки подписчик ҷамъ мекунад маблағ намеспорем, чиста аз ҳисоби худи шаҳрвандон. фаҳмидем афзоиш 400 та унҷо зиёдшавӣ аст. асосан подписчико зиёд шудагӣ, баъд зритело тамошобино зиёд шудагӣ, баъд мехондаги бисёр шудагӣ, хонда таҳлил мекардагӣ шудагӣ. инсон мардуми тоҷик хонда таҳлил мекардагӣ, тамошо мекунад, мехонад, таҳлил мекардагӣ зиёд шудагӣ. анализи мо фаъолият дар платформаи тикток дар соли 2025 14 видеоролик нашр шуд. дар соли 2024 30 видеоролик буд. аз ҳисоби ваям аз ҳисоби ҳамин чиз мо тикток биам карочи бисёр баромада худумои намемонем, ҳамун далери имомалӣ дига зиндониҳои сиёсӣ мемонем. дар умум 82 видеоролик афзоиши обуначиён 6577 буд соли 2024, 2025 10000 плюс шудагӣ.
10,000 گذشتگی تیک تاک افزایش زیاد شویش 3400 اونجا بیام اون مبلغ برای تطبیق زیاد کردن نه استفاده نمیبریم این چیزا کار در جامعه بین المللی و سازمان ها و سود بین المللی جنایتی اساسا امسال ما حجت گذاری بسیار کرده هستیم بسیار نویسندگی هستیم بسیار مراجعت که سودی گاگده اما حجت گذاری خوبتر شدگی برای آنکه نتیجهش هم حجت کتی بسیارتر شدگی بعد مردم تاجیک که اوج خوانده سهمش سیاسیشون بلند شدگی تماشا میکنن میخونن تحلیل میکنن شدگی فهمیدین کار در جامعه بین المللی در سال 2025 300 مکتوب حسابات و عریضه شکایتی ارسال شده است 300 تا عریضه وارد کردیم ما و در بین کلی سازمان ملل متحد و سود بین المللی جنایتی گاگا پارلمان اروپا کنگره ایمیا راهبران ایالات دولت‌های متحد سازمان ملل متحد کورپوراسیون بین المللی گوگل یوتیوب فیسبوک تیک تاک همون چت جی پی تی اوپن آی دیگر کورپوراسیون و های مستقل و سایت اخبار عمومی مستقل و سازمان های حفظ حقوق انسان فریدم هاوس امنستی اینترنشنال ایتیکا هومن رایتس واچ در سال 2024 287 روان کرده بودیم مکتوب امسال 300 یعنی که 13 عدد زیادتر مروان کرده همراه شوی و تغییرات در هیئت حرکت در سال 2025 رسما به صفت حرکت سیاسی مردمی دموکراتیک تاجیکستان که مهم نامشون نمی‌نویسیم ما تنها قطعشون صحبت میکنیم قبول میکنیم برای آنکه امام علی رحمان 24 ساعت چیکار میکنن فهمیدیم برای آنکه وای نفهمد یکی از سیستم عامات که ما کار میکنیم همون باشد برای انالیز ما حساب میکنیم همیشه فهمیدیم 10,000 شهروند نوی جمهوری تاجیکستان همراه شدن 10,000 آدم همراه شدگی ما همین سال فقط همین سال آدمی زنده فهمیدیم که 10,000 آدمی که میخونن تحلیل میکنن انالیز میکنن ادبی تاجیکستان و بیرون که همش سواد سیاسی سطح بلند داره این نشان دهنده به باوری افزاینده مردم به حرکت میباشه در هیئت حرکت یگان نفر با سبب ویران کردن قانون‌های داخلی حرکت خارج کردن نشده ما یگان سه عضو کرده نیستیم یگان چیکارگی نیستیم شفافیت مالیوی حرکت سیاسی مردمی دموکراتیک تاجیکستان اما در سال 2025 یگان کمک مالیوی گرانت ما نمیگیریم من گفتگی ما یگان کس متهم نیستیم گرانت یا دستگیری مالیوی از سازمان‌های بین المللی شرکت‌ها یا فاندها نگرفته است حتی از شهروندان نیست ما این چنین یگان دانت مبلغ طلب نمیکنیم توسط پایپال یا دیگر منبع‌ها نگرفته حرکت از پرینسیپی نگرفتن مبلغ از آبونچیان و جانبداران سخت پیروی میکنند دستگیری تنها اختیاری و با خواهش شخصی صورت میگیرد اما در سال 2025 چنین واردات موجود نبود فعالیت ما تنها با تلاش های همفکران و جانبداران صادق عملی میگردد تنها همینجا باید من شما بگم که در همین دوامی همین چیگویمگر همون وقتی که همین یک انسان آمدگی بود پیش ما با همون یک تحفه دادگی تحفه ارزشمند است نرخش هم قیمت است همون چیز به مردم تعلق دارد و یا ما نمیدونیم ولی چیکار کردن شاید مبلغش فروشمون باید اون کس به یاردم کنیم برای اینکه ما مبلغ چی نداریم نیاز نداریم دیگه من یا دیگر نفرایی که هست قطعی ما نیاز نداریم خلاصه هدف و تحلیل نظام نشان داد که رژیم پرزیدنت امام علی رحمان و فرزندش رستم امام علی خاراکتر خانوادگی کلانی فاشیستی و دیکتاتوری داشته حقوق و آزادی شهروندان را تهدید میکنند و به جنایت بر علیه انسانیت دست دارند ما این اثبات کردیم همش پیشنهاد کردیم در سال 2025 نگاه کنید همیشه فعالیت حرکت سیاسی مردمی دموکراتیک تاجیکستان اما با فاش کردن جنایت های رژیم مبارزه برای دموکراسی و حمایت حقوق انسان و برقرار کردن ساخت کانستیتوسیونی
имрӯз мо метавонем бо итминон изҳор намоем ки ҳаракати сиёсии мардумии демократии тоҷикистон аммо дорои пойгоҳҳои устувор ва фаъолияти иҷтимоӣ мебошад ва дар 68 шаҳру ноҳия вилоят пойгоҳ бинои замонавӣ дорем. медонед 68 шаҳру ноҳия. ман намегӯям чӣ хел бино. вақти революция инқилоб омад, ҳамона мо афишира мекунем. тамоми биноҳое ки кадом ҳаракат ҳизби қонуние ки дар ҷо мо яъне ки сохти конститутсионӣ барқарор мекунем. кадом ҳизбе ки қонунӣ дар ҷумҳурии тоҷикистон амал мекунад, яъне ки ҳамуно барои сохти конститутсионӣ мубориза бурда. ана ҳамон офисое ки ҳаст дар ҳамон 68 шаҳру ноҳия мо гуфтагӣ ҳастем. мо одамо ҳатто дар ҳизби халқи демократӣ ҳамон 99% ҳизби халқи демократӣ мо ҳаст. ман шумо ростшум фаҳмидем. барои он ки ҳамоноям мубориза бурдагӣ новая имконият ҳозир надоранд ва дар вақте ки ҳамон ҳолати революсион инқилобӣ ба мебиёем, ҳамон мо ба куш мешавем. фаҳмидем. барои ҳамон 68 шаҳру бинои замонавӣ дорад. ҳангоми ба амал омадани инқилоб масири ҳамон ҳаракатҳои сиёсие ки дар дохил аст, ҳизбои сиёсии офисиалӣ, фаҳмидем на? ҳангоми ба амал омадани инқилоб масири худро ба самти мо равона мегардонад. фаҳмидем. дар маҷмӯъ мо дорои 19303 тамошобини доимӣ, яъне ки 19303 тамошобин, аудиторияи зинда, аналитико, фаҳмидем, сиёсатмадорро, мақомоти ҳифзи ҳуқуқшиносо, шоир, таърихшинос, спортсмен, муҳорибаҳои ҳар хел ҳайку UFC дига спортсментое ки дар UFC-ҳо баромад мекунанд, блогеро, дар ассотсиатсияи блогеро инсонҳо ҳаст, дар мақомоти ҳифзи ҳуқуқ, амният, кумитаи мақомоти вазорати корҳои дохила, ҳамаи инсонҳо ҳаст ки пушти тамошобини доимӣ ва аудитории зинда ҳастанд. зинда ҳамидем ҳастем. ҷонибдороне ки аз пуштибонӣ ошкоро ва ҷасуронаи худ ҳаргиз наметарсанд. ягон даш наметарсад, аммо утоқи кориҳошон меан тамошо карда мешинад. фаҳмидем. ин аудиторияро намояндагони қишраҳои гуногуни ҷомеа ташкил медиҳанд. зиёиён ва интеллигенсия, элитаи сиёсӣ, намояндагони диаспораҳо, соҳибкорон ва бизнесменҳо, афсарону хизматчиёни ҳарбӣ, шоирон, файласуфон, таърихшиносон, олимони дин, рӯзноманигорон, варзишгарон, блогерон, пишри мардум, заҳматкаши мардум, муҳоҷирони меҳнатӣ ва паноҳандагони воқеии сиёсӣ. дар маҷмӯъ дар дохили кишвар ва берун аз он шумораи шаҳрвандоне ки фаъолияти моро ҷонибдорӣ мекунанд, чиста ҳамон фаъолияти моро дар ҳақиқат ҷонибдорӣ мекард, ки ҳамин ҳеҷ гӯянгар мехезад ку, фаҳмидем, рӯи анализ система алгоритмое ки мо анализ карда буромадагӣ медонед чанд. мо таъриф намекунем, шумо медонед ки мо ростша мегӯем. беш аз 1,300,000 нафарам. фаҳмидем. номаша нанавистагиш, аъмолу будагиш, қувваи ҷангие ки ҳамин мехезад зану мард 1,300,000 дорем. фаҳмидем. ин чиза алгоритмҳо муайян кардагӣ, системаҳои мо. фаҳмидем. 1000 нафарро ташкил медиҳад. ин дастгирӣ далели равшани он аст ки мубориза барои озодӣ, адолат ва демократия дар тоҷикистон решаҳои амиқи иҷтимоӣ пайдо намудааст ва барои барқарор кардани сохти конститутсионӣ равона карда шудааст. фаҳмидем. мо идома медиҳем тақвияти ҳамкориҳои байналмилалӣ, вусъат додани кори иттилоотӣ, густариши пойгоҳи ҷонибдорони худ, озодӣ ва ҳуқуқи ҳар як тоҷик аввалияти мо
باقی میمونن. مقصد ما برقرار کردن ساخت کردن رسانیدن به زندگی ارزنده مردم است. فهمیدین؟ تاجیک دشمن ندارد، همه تاجیک یک تاجیک است. فهمیدین؟ بابای امام علی به ویگت نبود، همه جدا انداخته بود، مبلغ کار کرده بود، کماندش کرد. ما این خیلی نیستیم. با احترام اساسگزار و راهبری حرکت سیاسی مردمی دموکراتیک تاجیکستان اما عزت الله داده بود. انا این بود. انا اینجا به مثال انالیزی ما هست. نپریمیر постоянно اگر انالیز کنیم اگر 3281 تا آدمی هست که فقط تنها فیسبوک بود میخواند تحلیل میکند انالیز میکند. همینطور همه برنامه ما نبلودت میکند انالیز میکند تحلیل میکند. فقط همین سال فهمیدین؟ اینا همون постоянно همین اهمیتتون 2000-3000 تماشابین میکند که 4000-5000 انامون انالیتیکا همون اساس درون به شیشتگی های هم بیریم بشتگی آدمای بسوو تماشا میکند تحلیل میکند انالیز میکند. فهمیدین؟ اگر تماشابین گوییم اگر تماشابین فقط همین صلبه بیدار شده که انسان های گیریم اگر تنها 92 پلوس 120 130 هزار انسان ما بیدار کردگی هستیم. فقط همین سال 120 هزار انسان تنها فقط همین پلتفرم که یوتیوب کردیم و فیسبوک نمیگویم. فهمیدید؟ دیگه پلتفرم 120 هزار بیدار شدگی فهمیدگی که چی گپ است چی گپ نیست. فهمیدین؟ از سیاست برخوردار است یعنی. فهمیدین؟ بعد چی با طریق تیک توک گیریم اگر 49768 نفر ما بیدار کردگی است. بیدار شدگی است. 49000 پلوس این فقط همین سال ما میگیم. همین سال با تیک توک کردی 49 تا چرند تاجیکستان همش. فهمیدین؟ ما الگوریتم ما انیت میکنیم. فهمیدین؟ سیستم داریم ما. فهمیدین؟ انکون 49768 اونجا اینجا 130,000 این یوتیوب بیدار کرده هستیم. فیسبوک اتی где-то 54,000 بیدار شده. فیسبوک اتی خوندگی تحلیل کردگی بیدار شده. همه انا همین صفروی که تنها 66 تا ما اپشی اگر حساب کنیم 66 تا کیس روان کردگی ما سودی گاگا کیسی که من گروه 44 نفر فهمیدین؟ اون 44 تا چی روی کردگی ما اونجا ما 25 تا های 26 تا های موندگی گروه 44 فقط هم گروه 44 بنا اونجا 44 نفر 44 تا کیس هست همش معدل نه. میفهمید شما؟ غیر این مثال هر یک تا ما آدمایی که ما موندوسیم و یا معدل نه. فهمید دوستان؟ همین کار از کسی که اروپا با زندگی میکنند اروپا با گشته است یک رفته همون پیش یک تا ادوکتی پرستای برفته گفت که برای یک تا کیس کردن برای گاگا روان کردن چند پول مبلغ میگیری میگفت حتی آنلاین نیشه. میفهمید؟ من شما با یاد دادم حتی آنلاین نیشه خیلی کردن موندگی سیلکای پایین زپس که همون جای استاتون سرسانده میتونم لبای معلوماتی که من مبلغ میکشد من همین سال خودش گیره میگه 6 نفر زندان با کشتم نو همونا پروندهشان سودی گاگا دادن در کار نه هیچکی نداده سال ما میتیم این سال بناکن میتیم داده میریم همش هر یک چیزه من مثال برق نمیتیم برق ندادن گناتید نمیدارم شرایط کاری مهیا نکردن شهروندان با مهاجرت مهنتی میرد رنگ قابل جا میکشن اتناسید نمیدارم. میفهمید شما جنایت بر مقابل انسانیت راست و راهبر شدی خلقت باید تامین کنی. فهمید؟ برای همین چیز آدمایی که چی میکنی تو انا این بود حسابات ما که یگان تاش دروغ خودتون میتونتون از روی چی ما گیرتون تحلیل کنتون پرسماترو همش آشکار است
мо гуфтем ки ягон махинатсие ки оиди ҷамъ кардани подписчикҳо ҳаст, ҳамхел платформае ки маблағ мегузаронем, блогерҳо медонад, касе ки блогер ҳаст чӣ мекунад, подписчик ҷамъ мекунад то 10,000 5,000 определённый маблағ метиҳад. мо он чизҳои истифода намебарем. ҳамин чизе ки ҳаст, ҳамин холи, ҳамин худованд, ҳамин роз, ҳамин хеле ки ҳаст, ҳамин роз, ҳамин чи мана мебинем, хеле роз кор мекунем, дар кор нест. ҳамин чи хеле ки ҳаст, ҳамин хеле рафтан дар кор. ҳамаи платформаҳо фаҳмидем. барои ҳамун асос мақсади мо гуфтум бо ки барқарор намудани сохти конститутсионӣ ки он конститутсие ки 4 сол президент буд, бояд ҳама хел бошад. Президент 4 сол бошад. парламенти нав сохта дод ҷомеаи ҷаҳонӣ. ҳар чизе ки ҳамин мухолифоям ҳатто аз соли 2021 пешниҳод кард, мо гуфтем сохта додам. не ки Эмомали Раҳмон ки мехоҳад қудрата дароз кашаду кора дароз кашад, нозу нуз кунад. вақте ки бисёр нозу нуз мекунад, дар ва чикор мекунад, дастгир мекунад, мебарад ягон ҷо ё нестиш мекунад. худашам бачашам ҳамун қиланашам. барои ҳамун бояд шумо бовар кунем ки ҳамин сол, ман шумо мегӯям ки ҳамин сол бояд миллати тоҷик мақсадаш ба сар мешавад. ман шумо мегӯям ки дар ҳолате ки амод ба ҳизбое ки официально фаъолият мекунанд, ҳизби халқи демократикӣ мисол ҳамун як шохаи мо ҳаст ваям, фаҳмидем, як ҳамун шоха деям мо ба ҳизби халқи демократия. ҳамун Эмомали Раҳмон захват кардаги просто унҷа. ҳамун чи давлата захват кардаги, ҳамун ҳизбам захват кард. агар не вай кушодагиш не вай ҳизба. вай ҳизби дигарро кушодаги. дости ҳизб дига он ҳамун суудиҳо сохта буданд. фаҳмидем вақте ки демократия гузашт. Сафарли Кения дига одамо сохтаги буд. одамо. ҳамунои куштану гирифтан, яъне ки чикан ишғол карданд ҳизба. фаҳмидем, худашамон бачашамон дига карданд. барои ҳамун дар ҳамаи ҳолат донем ки ҳатто аъзоҳои ҳизби халқи демократия мо шумо бо ягон чӣ нестем, бадӣ намекунем. танҳо бо Эмомали Раҳмон қатъи оилаш ё мерад ё нест мекунад. шумо бояд донтон. тоҷик душман надорад. берим биям ягон кас душманаш нест. дохил биям ягон кас душманаш нест. барои як каса мисол Рустама сари қудрат бо овардан тоҷика ду қисма ҷудо карда инашка душман карда, ин хатост. фаҳмидем? Рустам шудан наметонад. ман медонам ки кадом вақт то кадом вақт Эмомали Раҳмон даже зинда аст. мо ҳамаша медонем. шумо медонед ки мо программа ки кор мекунем точни анализ хати кор мекунем. ҳамин як ҷамъи як ду хати кор мекунем. мефаҳмед шумо? мо точно медонем ки кай барҳам мехӯрад. но гуфтан мумкин нест. баъзе чизҳои ҳайки мумкин нест инҷа гуфтан. барои ҳамон шумо бовар кунем дар дохил будаги инсоноям. ҳамат бовар кун, берим ба будаги инсоноям бовар кун. ҳис доритон ку инҷа бугӯ мегӯяд, ман шумо мегӯям. ҳис доритон ку ҳис доритон, ҳис ҳис мегӯитон ку ҳис дорад ку миллати тоҷик касе ки лидер ҳаст ҳис дорад ку ҳис кун ку кайдома меём ё не. ҳис кунтон. мо медонам ки кадом вақт. фаҳмидем? ман шумо бороз шафтасем. кадом рӯз. лекин шумо бояд якҷо шавитон. ман гуфтам мухолифое ки берун ҳастон биёитон пеш мо. дари мо кушодагӣ. фаҳмидтон? миллати тоҷик куҷое ки камбудӣ шуд, куҷо бо шумо моя шикор кардем, навистем, сиёҳ кардем, ӯ системаи шумо намегзарад. шумо бояд фаҳмед. бовар кунед. давлатҳои айуда зуртар ҳамун мисол оно Мадуро ҳамун Венесуэла 30 миллион население дошт. қариб 29 чанд миллион население дошт. ин диден чикор кард. ё ҳанамон ҳозир иҷрокунандаи вазифаи президент шуд. ҳамун соли таваллудша гирифтам, чанд сол буд, чӣ хел шуду, чӣ хел омад. ҳама шаҳр. ҳатто соати ҳамун зодрӯзои ҳамун ҳозир ҳамун оппозитсия ки ҳамун сари қудрат мебиёд, ҳамуна ҳисоб кунтон агар
همون ساعتاش که تویغره میبیاد همین مادوروی دستگیر کردنشون. میفهمتانشون ما میدانیم تا چی نه. مثل ایران به چی میشن ما میدانیم، ما همه چی میدانیم، ما در کار نیست. ما گفتم و حق نداریم بعضی چیزا. من از شما خواهش میکنم که هم ملت تاجیک یکدیگر رو حرمت کن، یکدیگر رو دوست دار، فهمیدی؟ بخیلی نکن، یکدیگر رو بفهم. کلامت که دانش بسیارتر است، حق فهمو، دروغ نفهمو. برای من گفتم نمی تکنولوژی نمی چیزی که من سیام درست نمیدونم که من دروغ گویم کجا به چی میشه. میفهمید شما؟ آنالیز میکنم تکنولوژی حاضر. برای همون هر کسی که میدونتون فهموندون دیگه با دروغ نمیشود. میفهمید شما؟ نمیشود. شما فهمیدون ملت تاجیک بیدار شده. ملت تاجیک چی میخواد میدونتون؟ من گفتم زندگی ارزنده پدرتون کار نتونست بعضی‌تا شما کار میتونتون وعده میتون نمیتونتون شما. هم شما خوردگی هستیتون همون متهم هستون. من شما رو میفهمم. برای زندگی کردن من گفتگی بودم اونم جمع هست نامه آدمایی که دولت‌های ساختگی زندگی آوردگی همه چیزش میگیرن، چیزش نمیموند بایبا، هیچ چیز نمیموند، همه چیزش میگیرن. بعد خلقش به زندگی میتره یا عائله یا خلق. خیلی فهمیدم باید همه داند این چیز. استوریا نمون دولت‌های پیشرفته ایران، دبی، قطر، نمیدونم شویچریا، نمیدونم اروپای ساختگی آدمای فکر کنم، آمریکای ساختگی فکر کنم. هر کجایی که زندگی ارزنده هست، زندگی که انسان پگه فکر نمیکنه، میداند که تمامی همون چی دارد، همون چی گم زپاس، یعنی که همون دارد که مبلغ دارد که خودش نمیدونم بیمار شود، نمیدونم یک جا رفتنی باشد سراغ بیمار شده، یک حالتی ناخوش باشد داشته باشه. همین که دولت ساخته میتونه ما میتونیم گفته سیامان شما ما میگم با میگم این همین روز شویم بعد این ما گفتگی معاشو چی میشه بیا طلب کن تمام دیگه یکم کن پروست طلب کن. وظیفه رهبری دولت ما گفتگی آوردن خلقش سیر، یعنی که پدری خونه عادی کردیم در پدری خونه تامین کردن خانواده‌اش اون خلق مردم دیگه هیچ چیزی وظیفه یکم و آسمان فرامادگیش نیست. من همه چی میفهم. ماده 69 کنستیتوسیون جمهوری اسلامی معین کردن سیاست خارجی با منفعت مردم همه پرابلم رو حل کردن، با فایده دولت تمام چیز گرون اومدن، یعنی سودا برفتن بازار برفته بازار جهانی با سودا کرده با منفعت دولت آوردن. فهمیدن؟ خلق از وی طلب کردن. انا این است تو که امام علی رحمان همه خیلی ساخته، امام علی رحمان خود خلق ساخت، خودی خلق ان همین درجه با آورد، همه چی گفت داد به همین درجه آمد. هیچی. برای همون از تمام ملت تاجیک همین خواهش ما همین که اگر کسی در آمدنی باشد اگر درآد، ما گفته بودیم یک دو سه آدم اگر نماینده آمد باشد اگر درآد یگان سوالات باشد تی آمد یگان سوالایی که مصلحت نمیکنیم که من شتابی چی نباشد سوال خودت دانی و من ندانم شتابی همون سوالایی که اگر داشته باشتم در آیتان واری چیتان سوالاتان رو تیسان. کسی که در آمدنی هست فهمیدتون؟ در آمدنی هست در آیتان برای همون من نیستم اونه که می در آمده بود اگر دراد می دراد که اومد یکم سوال داشته باشه سوال میده اگر آمد باشد اگر سوال در آمدتون آمد به ما میگم که در تمام حالت انقلاب حالت خیزیش در همه حالت باید آمد وظیفش ارمیه مردمی آزادیخواه تاجیکستان وظیفش میدونتون چی؟
تأمین نمودن امنیت شهروندان، یعنی که سیتواسیون از کنترل نبرآمدن. فهمیدین؟ مقامات ها حفظ حقوق به همین دست دارن که اکثر اعضا هستن. سیتواسیون از کنترل نبرد همون گمش دادن سیستم اگنتوراتون رو باید فکوس کنید. یگان کس گروه هست که سر قدرت آمدنی میشه. پوست شما چی نکنید؟ پوست آمدنی شاید بود دیگه اسپیشالیست های دولت ها که خودشون نشتاجی نیست میکنن. یگان چی نیست. هم چیزی که دوری 92 با مثال خلق خیز 98 به خیز چیکار کرد؟ هیچ دستش نمیاد. تا 98 چیکار کرد؟ هیچ دستش نمیاد. همه خیل میشن. اگر سخت براودگان نو دور دوام نمیکنن. من شما میگم همین اگر جنگ اگر شهروند ان 92 مثال ان 90 تا 98 دوام کرده باشد این دفعه دور دوام نمیکنه. ممکنه که 3 ماه یا 4 ماه 6 ماه همش شده میپره. همش نیست میکنه. کسی که پریتیندواد میکنه. یعنی که کسی که میگه که من وزیر هستم قطعا 100 تا آدم من وزیر امنیت هستم قطعا 500 تا 200 تا آدم من کماندیر هستم قطعا 400 تا آدم من نمیدونم مخالف هستم قطعا 500 تا آدم همش ویچیزیت کردگی. فهمیدون؟ همش میدونن نام به نام گوجا با دیگه اکانت ها که هم شده باشه. فهمیدون؟ کدام دولت‌های دنیا با کدام وقت همینجا با وارد میشن چی کار میکنن؟ پوست حتی نمون سرحد ها با نامدگی آدمشون هم وارد شد. یگان وقت مردم مردم میگم که نترس رو 70 نشد اووریم باشه. من چه اوورین هستم من که اوورین باشه که میگیریم. فهمیدون؟ یگان چی نمیشه. تنها اگر کسی که خواست بریم با بودگی های ما تحلیل کرده برآمدیم بریم هم در این مخالفا بیام سیاست مدارایی که سیاست به تیار شدگی انسان ها هست در نوع حزب و حرکت ها و گروه ها همین هم باید انا همون میدان و انا همون پارلمان و انا همون جا باید باشد. همه این ملت بیگانه ندارد. فهمتون؟ تنها باید بخیلی نکرد. همین من گفتم یک توقع تو همه خورده میتونه همه فونکسی خودش اجرا میکنه. پارلمان چه میکنه؟ پرزیدنت چه میکنه؟ مقامات حفظ حقوق وظیفه اجرا میکنه. فهمیدین؟ هر یک انسان وظیفه خودش اجرا میکنه. وظیفه همه یک چیز برقرار کردن ساخت کانستیتوسیون آوردن زندگی ارزنده ملت تاجیک. من پیشاتون میشم من میکنم ولی من به استیتون همه کس میکنیم نومی من موندنش دکار نیم نو رنگ همه جو نوم امام علی کن نه من این چیز رو راضی نیستم نومی همه باشد. من فرزند همون خاک همون زمین همون آب. فهمیدون؟ یگان بیگانه نیستم باید همه نامش باشد. فهمیدون؟ وقتی که دولت های اروپای پارلمانتش میدارویتون دولت های مثل امریکای پارلمانتش میدارویتون اما یا کاخی سفید میدارویتون دولت های مثل ترقی کرده دیگه از زندگی هاشون خوب میدارویتون پورتریتی که زندگی آورده دیگه ما همون ریچارد همون اصلا باید همون دولت داری هاشون بودیم. نپریمیر مثل امریکا روی که مثل کارتینگی هست که نپریمیر جورج واشنگتن توماس جفرسون جان آدامز انا پارلمان چه ساختن چه ریولوچه کنن پورتریت چه کلام اصلا پالوژنی یعنی که نمیگه که اونجا فقط جورج واشنگتن نه همه کسا کرد. یا نپریمیر اروپا بیان فهمتون اونجا نامو شایمان بیان همه انمی همه باید باشد. میفهمتون شما من همه خیلی میخوام باشه همه کرد همه مردای شجاعی همین ملت دولت ساخته. فهمتون؟ مردای شجاعی همین ملت دولت ساخته. نگید که یک کس ساخت نه رنگی امام علی رحمان بوی من کنم نگید که نه دا شاه سنتر من میگم که پرزیدنت سنتر باید اما انرژیتیسکی основной трансформатор распределяет میکند انرژیش تقسیم میکند و انرژیش باید همه به تیا انرژی همونه گیردش به استوده ترانسفورماتور باید ترانسفورماتور گیردش بینه ریشوت کمی کند همین پرزیدنت هم همین خیلی هم ترانسفورماتور انرژیتیسکی زون انرژیش распространяет
анамун дигарои ки бараш бай правильно бояд ҳамона истифода барад. фаҳмидум? номи ҳама бояд монад, номи як кас не. барои ҳамун аз тамоми шумо хоҳиши ман ҳамин ки якдигарро ҳурмат кунед. фаҳмидум? агар ин миллат ақл дошта бошад, дониш дошта бошад, як бор мо ҷанги шаҳрвандӣ дидагӣ ҳастем, натиҷашам дидим. мухолифам буд, ҳамунҷа ҳама буд, задем ахираш бо чӣ шуд? дидагӣ ҳастам. ман набудам, ман ёштар будам. но аз рӯи анализи ман медонам, лекин оқибати ҳамаи ҳамин чиз ҳамун чихел ки мехоҳад ҳамахел мешавад. шумо не, ман не, он чизе ки навишта шудааст. литсензия, конститутсия. конститутсияи дигар каран эмомалӣ раҳмон мисол менам, эмомалӣ раҳмон мерад ом созмони милали муттаҳид намегӯяд ки the leader nation of Tajikistan, president republic Tajikistan эмомалӣ раҳмон намегӯяд ки ин лидери пешвои миллат, яъне ман гуфтам ки пешвои миллат ё чи президенти ҷум не, просто мегӯяд ки мистер президент эмомалӣ раҳмон, или просто президенти ҷумҳури Тоҷикистон. нест хе чиз аслан ҳамун қонун, ҳамун конститутсияи асли ино дига давлатҳо ба додагӣ ба нест инҷа пешво калима. мефаҳмед шумо? но худош онам дарун бакараи худошо пешво. фаҳмед? ин чизои ҳамаша мо аз байн бурда намодаку. фаҳмед? ин чизо хуб нест барои давлатдорӣ, барои низоми давлатдорӣ, барои ояндаи насли миллат, халқи мо ин чиз хуб нест. калимаи пешво 7 сол кардан не. ҳамин 4 сол буд. ҳама одамое ки сохтан давлата конститутсияи навистан, 4 сола нависта будан, ҳамоно одамое басавод будан замони худошон. ва ям донишманд будан ки 4 сол гуфта будан. нагуфта будан ки 5 сол, 6 сол, 7 сол, 8 сол, не, 4 сол гуфта. 4 сол ҳамин одами мекараги хизмат мекараги. не ман шумо мегӯям, намедонам касе шавад агар ҳамин миллат вибр кунад, агар интихоб кунад, агар ҳамин шуд, ҳамин як моҳ ва натиҷаша бояд нишон диҳад. ҳамин гуфтум ин маош бояд ҳамин хел, ҳамин хонашин ранги ин давлатҳо бояд. ратсен ки амрико мегирӣ, гугл медаро ягон дур мегирӣ, ҳамин давлатҳои аврупо чанд пул хона мешинанд мегиранд. социални мисол кӯмаки иҷтимоӣ. ҳамин мисол 500-600 евро. аҳа, ҳамин шаҳрванди Тоҷикистон ҳам мегирад. кӯдаки ноболиғ чанд ка мегирад? 300-250. аҳа, 300-250 гирад. то 8 сол. маоши ҳама ҳад пас чанд пул? 1500. ҳамин ҳамин бояд бигирад. 15000 сомон. ҳамин фарош ман гуфтам. хона мешитаги инсон то 7000 сомон бояд гирад. хизмат ба рафтаги афсар, хизмат ба ман рафтаги вай бояд 20000 сомон ҳама. ҳам 20000 сомоне ки вай мегирад, бояд биёд агар ина 2 сол хизмат мекунад. 24 моҳ ба 20000 ҳисоб кунед. вай мебиёд, метавонад зан гирад, метавонад хона харад, метавонад як мошин харад, метавонад дохил шавад як ҷо ба студент, метавонад ҳамун чӣ дорад, яъне ки маблағи ҳимоявӣ, суғуртар, яъне запасной, ҳамун кӯмакӣ ки любой дар тамоми ҳолат истифода мебарад, дорад ҳамун маблағ. фаҳмед? ё например фаррош бояд аз 15000 сомон зиёд гирад. фаррош ҳама кори чӣ гӯем нахондаги инсон, фаррош мисол тоза мекардаги инсон 15000 сомон бояд. хонашин یعنی خانه میشنه هیچی کار نمیکنه. من همین شهر با من میگیرم، یگانه اگر حوض سیام کنم در همین کوچه اگر من گیرم نمیام، همین کوچه من گیرم اگر یک کشلاق به زندگی میکنم. شهرانم معامله میدونه کجا آوردم خان. همین 100 تا خانه باشد، 100 تا خانه باشد 90 تاش کار نمیکنه. اونا کمک پولی میده. 10 تاش کار میکنه. من آنالیز کردم اون دیگه میگم. شما فهمید؟ از کجا میگیرد؟ اینا زاویه تیلا ندارد 18 تا. اگر 18 تا زاویه تیلا نمیداد 100% کار نمیکرد. واقعا تاجیکستان 18 تا زاویه تیلا داره.
که در سابق دولت شوروی یکم استخراج کننده دولتی که طلا استخراج میکنه. میفهمید؟ از سال 2020 تا 2027 8 بود. وقتی که ما اون گپ زدن سر کردیم 18 تا کنن. میفهمید؟ بسیار کوفتوسیم و گریختن من نزدیک میکوه. فهمیدین؟ برای همون یا گیز بعد روسیه دوم میسته تاجیکستان. برایتون بینتون خودش بر نداره. فهمیدین؟ برای همون خانشینی که هست این همین 5000 6000 تا 7000 سومون باید گیره. گوده که تولد شد و 2000 1500 گیره. خوراکش با پامپرس دیگه رش باید گیره. شو باور کنه دنیا همه خیلی داره شده. دنیای تمام دولت ها. میفهمید شما؟ اونم ایران من نمیدونم اون کمتر نرخی پول بارش که اون خلق است. میفهمید شما؟ زندگی همه خلق مردم انسانیت برای زندگی این دنیا با آمدگی برای پروست تماشا کرد قرصک زدن نه گپ خطی سیر کنن امام علی رو براندن 34 سال من تو به سوید میبیارم بعد نه طلب کردم در کار این چیزا دیگه تمام بخشش الان درای داخل سیلکا کتی درای سیلکا هست که پایان ویدیو به سیلکا هست زیر کنید درای اثر درای من نبرم آمده است این اکای امید اگر خوی دیگر نمیخی من نمی ویدیو داجه گیرم کنم که نبرم آمده است نه نبرم سیلکا برای همون شما باید دونیتون که از همین یک چیز من رای کنم باید برسو بار میکنیم شما باید دونیتون که برای زندگی همه آماده دنیا خیلی نیست که همین بیسیویتی بی برفی و بی مهاجرتی مهنتی ما مرده بردیم نیست انسان یعنی که آزادی نه بلکه کتابای حتی مقدس ما نوشته شده است وقتی که خداوند ما آفرید آزاد آفرید میفهمید شما آزادی باید صاحب شد چه صاحب شد با راه مبارزه میبرید خیلی نیست که شینی میفهمید شما ششتن کتی نمیشه ششتن کتی مبارزه بوده نمیشه مبارزه تنها با راهی یعنی که حرکت کنیم هیچی نکنیم من گفتم اون زد شوید که هست من گیر کامنتر تقسیم کن پیش ریولوسیون کاغذچه بود تقسیم میکردم زمانی من نگاه کنم زمانی سنگ بود دستی غلام با سنگ دادن سنگ کتی زنجیر شکست آزاد شد زمانی آهن شد نگاه کنم آهن شد دستی غلام با آهن افتاد کرد همون نبوش میکشد و میگرفت و آزاد میشد مبارزه میبود زمان کاغذ شد فهمیدم کاغذ حجت کرد نویسته خودش آزاد کرد زمان تکنولوژی شد دست همه دو تکنولوژی های چیکار میکنی میگیری انمو کامنتاری ما هست نمی ویدیوی ما هست هم فیسبوک ما بدارو هست همونجا با انالیزی سیستم گل مربوط رکتو ملت تاجیک سیاه کردن همون کپی کن پارتو وخوری تمام راهبرای دولت پارتو اونجا نام من است نام کسی نیست نام تو هیچ کار نمیکنم اکانت دیگه کن یافت امام علی رحمه من نمیتیم خواطر نباش میفهمتون شما محمد احمد سال 2023 کدامت که تلفن خریدگی هستی تلفن مایل اینا تموجنی رجیستراسیون کرد تموجنی تاجیکستان حجت گذاری کرد لوبای آی پی هاتون بینتون زادروی من بینتون همه چی بینتون اوجه چی مثال من شما یک چیز میگم دیدم نه پرمیر مثال میبیارم همین با این کار میکنه همه چی یعنی که من گوش کنم سال نو همین سال شبی سال نو در تاجیکستان نزدیکی 700 کردن به دنیا آمده است 7 خودشون اینا امام علی 6 میفهمید شما 700 تا کردن همین الان نگاه میکنیم شب 31 دکتر سال 2025
با 1 январи соли 2026 یعنی شبیه سال نو میلادی در تاجیکستان 698 کودک تولد شده است. دوستان 8 هفته جای تولد گلاکاتیه شوینا. دوستان کودک هم حساب کردن شما آنها واسه خلاص اما بینتون از پلیس ببینتون یا گیرتون خطلون مثال 248 کودک تولد شد حساب کنتون کودی شوینا مینوس کنتون تقسیم کنتون مثال سو 100 مثال 62 تا کودک مثال چی ویلای بزرگی کوهستان 8 تا امام رحمان دیگه ندارد که تمام امام رحمان سوختگی یعنی که لامپوچکش سوختگی همین نعوکه کتیم هم شما فهموندگی لامپوچکش سوختگی دیگه باید کار نمیکنم باید ریزه میفهمتان شما برای همون نترس یکونتا اکانتاتون آی پی هاتون ماشین خواهد من خیتوی براو زواد با ماشین خواهد ماشین چند جاش به نامر دارد رمید به نامر دارد موتور به نامر دارد همه چه حساب کن زادوریزی من نبید و تو به می بیاد من کارازگی نمیگم نمیدونم امریکا را اروپا را هر چیزی که گیر نمی یک لیباس خر همون رقمش این نمیگه بیر کشه فهمتون دیگه دوره امام رحمان گذشتگی است شما باید فهمید همه خوراک خر هم مگزین براو مگزینی تاجیکستان همین گیر یogurt میخری شیر میخری قیماق میخری نان هر چیزی که هست همون چیشه کو شتریخ کودش حساب کن شتریخ کود فهمید زادروزی من نگیم زادروزی بابجان غفور فبین زادروزی بابای مامالی بین زادروزی قهار محکم فبین زادروزی رحمان نبی فبین زادروزی هم کی صدرین عینه بین شیرین شاش و تیمور بین همه شد بین همون هم فهمیدید چیزی که خرید کدام دولت دنیا با نباشی و همه که کار میکنن میفهمید شما حتی حجت گرفتی من حجت پناهندگی داری اکثریت تو بین رقمش بین حساب کن فهمید من شما نمیدونم همه کجا با همه چه میدونم که کی چیکار کرد همه چه میدونم نه شما من نمیدونم ده همه که کار میکنن فهمید سیستم همون در این تاجیکستان بودگی هاتون همون نمیدونم کارگری مقامات حفظی حقوق باشیگر نویس همون این میدونم راپورت نویسی نمی راپورت زبین راپورت تا نویس راپورت حساب کن چند واره اونش به چند تا حرف تو نویستوسی وای من نویستوسی هم تو نوشو چوب کروسی یا نویستوسی تو یا قرار آغاز دادوسی یا نمیدونم سودیه هستی حکومت بین فهمید خدا حساب کن بساوت هستی همین تو من دانشی دقیقی فهمونده دوستان که دنیا چه اداره میشه فهمیدم برای همون نکنیتون انجام طبیعی نمیدونم هم ستاله که میشین هم ستاله هم خانه تو باید بابot یک کورت مونده یک جامه مونده محمد یک کورته چکم مونده کورته یعنی زردوزی مونده همون زراش حساب کن زادروزی شاهای نوی حساب کن تا امون اسماعیل سامانی حساب کن انم خیلی حساب میشه انم اونجا بهای و زردوزی من کرگیم من نبودم میفهمیتون همه خیلی کار میکند این دنیا علمی دقیق کتی کار میکنه برای همون هم شما باید دانیتون که همیشه به درونده نمیشه همین موقعی من میگه که من درونده نتونستم من نمیدونم درونده میشه من حوزه اگر همیشه که درام اگر منم این همیشه که حوزه درام اگر که من خودم قبول میکنم دامه درود رازشید من دام او قد دیگه عمرش موندگی نیست باید فهمتم من شما اولوز شما همه آدمایی که چخیل آوردن و چخیل ساختن همونا خودشون نیست میکنن داخل رو بودگی آدمایی که هستیتون رو افتاده نشویتون باور کنیتون در تمام حالتی که حتی حالتی که یکی
خیز خلق جمع شد یکی یگان کس آمد نه روی 70 نشه او یعنی من میدونم که خیلی میشه همیشه کنترل میکنه اونجا یگان جای بی صاحب نیست یگان کس داشته فکر هم نکنه حتی همون امنیت هم حتی همون ارمیه همونو کنترل بود همون خط کشیدگی نمیبرد یگان برای همون همه اوگیریم باش باور کن این بود اچوتی ما حساباتی من بخشش که من اکای امید قبول کنم نتونستم نه که مرد که خوب تیار شده بود صحبت کردم و چند حرکت کردیم نمیدونم چی با کار نکردیم من نمیدونم باید پرویرکه کردن در کار بود وقتی همون افیر سر کردیم شاید همونجا به خطا کردیم زنده باشتن سلامت باشتن تا برنامه آینده ما حرکت میکنیم برنامه آیدی گفته بودم من شما با عریضه های باقی مانده ما میفرستونیم گاگا بعد وای چی میکنیم برنامه یک تن یک جان نمیمونیم همه بود دعوت میکنیم با حساب 3 بار برنامه داریم تا حال من با пригласительный هست пригласительный همش با روان کرده بودیم که باید درود امسال هم میکنیم باید درود مخالفایی که هستن با امید یگان کس نشود این مخالفایی که هستن شاید شما میگید مقامات های امنیتی یا مثلا درون با بودگی انسانو که شما میگید که ای بابای امام علی رحمان همین روسا با همین خدامای شیرین کردیم و خدمت کردیم مهون سر خود نه بابای امام تولد شده بود اخوردیش کلام کردن آوردن موندن خاور مخدوم کلام تولد شده بود اخوردیش کلام کردن آوردن موندن رحمان نبی تولد شده بود اخوردیش کلام کردن آوردن صدرالدین عینی مکتب کوینه بوده مردنی زدن نه چوشتن نگی کم نداد گفت که آورده موندن همه خیلی کار میکنه این چیز از شما وابسته نیست ایگان که شما باور کنید فهمیدون برای همون بیایتون یک جایی میسازیم همه کسی دشمن ندارد تاجیک فهمیدون باید یگان کس فکری بد نکنه دل صاف میکنی قلب صاف میکنی نیت صاف میکنی تنها یک چیز یک تن یک جان همه ملت تاجیکستان دیگه نیست چی فهمیدون دیگه یگان اون چیزی اینجا به چی نیست همه یک جویا یک گریبون سر برآورده میکنی میسازی فهمیدون من درونی خلق به کلام شده عادت کردیم اما اوبشه همون کازارمه ها با همون استودنتی مثل ارمیا اینجا همش درونی مردم با یعنی که اوبشی مردم قطعی کلام شده عادت کردیم و عدل نه یک جا با خودمون مونده نه خیر کلام شدگی نیست همه با یک جایی کار میکنیم میرسد همه یگان کس فکری بد بنرود داخل بودگی هم دشمن نیست فهمیدون مردمی که مخالفایی که همون جدایی می اندازیتون بین مخالفا من شما میگم بعد شاید جدایی اندازون در اون طرف با یگان تا بیزنس میتید با یگان تا همون سری قدرت میپیانست میتید همه حساب کتاب داریم همه تا همونا خودشون فقط میگید که من های آنمو با نمتا پرودوکی همچه برارده میتید و شرمنده نشد فهمیدین؟ زبستات هم برارده میتید و شرمنده نشد من شما براز شفتوسی باور نکنید یگان چی بود من زبست موندگی تحلیلی همون امام علی رحمان خودش میگه همون وقت هم پول دارو بود تلی دستاشون بود تلویزیون تاجیکستان دستاشون بود پارلمان برنده ها روزنامه همه چی دستاشون بود تا نیست مبلغ های نه وای آن چیزی که شما عجیدت آن چیزی که شما فکرات آنها بود همه خیلی میشه میدونید شما همون اهمیت داده باشتن که اکثر استو کار کردگی من هم استو کار کردگی например همین یک جا با کریش زده باشه همون بولار تئوری نشده است همون نور نفتی دوست رون نشده است یک تا
همین میفروی برومدی سکری خیتری کندی اثر زدی نشد. یکی هم یک پرخچه ایستاده هم پرخچه مونگر تو تتم تیشت گیزنی نول میشه. بدون تامین. دنیا هم نخی میلش با جا شده کی سیری اساسی. فهمید تو؟ فهمو؟ برای همه تایکو اساساً که مهاجر هستی تو من شما بفهمم. اون چیزی که همون یک معطلای özbek برادران میگه چی یعنی که بولش یرقص میکنن خوشرو درونش ترقه یعنی درونش شکستگی معنیش فهمیدن همون با این کو بسیار چیز شما می نشون میدن که خوشرو فاسون میسازن استودیو هر خیل میکنن لیکن همون چیز کار نمیکنن اصل بگیریده میفهمیدن شما برای همون انالیز کنتون بینیتون تماشا کنتون هم قلبت پرسین قلبت هم وجودت به همین هستی اما همه اشیا اهم شما مایه ساختگی اما شما ساختگی که میگم همین خاک و زمین او قلبت به دلت همون حس میکنی که کسی دروغ میگه کدامش راست میگه پولهای دزدیده شده برگردانده میشود من یوریستاتون میشم ادوکاتاتون میشم ادوکاتی خالده مردم من خودم ابرازوان یوریست کو میگیریم پولو زیغ نشیدتون میگیریم مایل هست آدمایی که کمک میکنن نه میدونن کجا و آدما تاجیک نه و آدما خودشون همون بانک‌های جهانی کار میکنن میدونن همون سیستم افشار هم میدونن دارم من همه خیلی کانالا فهمیدون میبیاریم زیغ نشه خاطر نباشتن مثلا نه بلکه باید فقط پول برآوردگی یادگاری های تاریخی برآوردگی یادگاری های تاریخی میدون تو یادگاری های تاریخی همون قدیم الایام میراث ها موزه با چیزای قیمت کتابای آبی طلاقت نوشتگی بودگی فهمیدون کارتینکا ها بودگی فهمیدون قلیچا بودگی کاردو بودگی همون کوسا طبقی همون تنخی همون چیزای طلاقی بودگی اونا هم برآوردگی بابایم میدونم شما همینه فقط شما پول حساب نکنید تو من میدونم همشه خاطر نشد کن این مسئله به خاطر نشد کن شما فهمیدون همش ما میدونیم که گجوها با گروم موندگی همون فهمیدون همش طلب میکنیم همون آدمو گروم موندگی میتیم فهمیدون فهمون هر چیزی که از آن ملت هست خلق هست یگان دولت دنیا من شما براست شمید یگان دولت دنیا من این همسایت کلاندت میبرد کلاند یا پا بیل کنه کن پا بیلش گرته میبرد کار میفهموند نمیتید نبخیم بعد وقتی که یکی کلا بمیرد بعد یک سال یا چشمو خونه رفته همین بیلی من تو گرفته بودی دیگر نداد دیگر میتید وقتی که تو طلب کردی فهمیدی وقتی که تو فهمیدی انا این چیزا همه خیلی هر چیزی که برو وردوزی همش میگیری خاطر نشید کن فهمیدی زنده باشتن سلامت باشتن برای همون یکدیگر تو حرمت کن دوست دار بخیلی نکن تون یکدیگر رو تو زبس روان کن تون لایک نون تون دستگیری کن تون تاجیک دشمن ندارد فهمیدی همه تاجیک یک تاجیک است زنده باشتن سلامت باشتن تا برنامه آینده